تیݙے ذہن توں لہہ ونڄوں، تیݙے دلوں اتر ونڄوں۔ تیݙے ذہن توں لہہ ونڄوں، تیݙے دلوں اتر ونڄوں۔ اساں اوں پل توں پہلے ہی خدا کرے کہ مر ونڄوں۔ بہت شکریہ۔ تیݙے ذہن توں لہہ ونڄوں، تیݙے دلوں اتر ونڄوں۔ اساں اوں پل توں پہلے ہی خدا کرے کہ مر ونڄوں۔ اساݙے سینے سم تے کوئی حرارتاں گھنے سلیم، اساں وی کہیں دی ریشمی لکار پا تے ٹھر ونڄوں۔ بہت شکریہ۔ ٹھیک ہے جو تیݙی توجہ سکون بخشے، سرور بخشے۔ اے ٹھیک ہے جو تیݙی توجہ سکون بخشے، سرور بخشے، مگر کتھائیں نہ کتھائیں تیݙی بے رخی وی صدمہ ضرور بخشے۔ اے خوش کلامی، اے خوش لباسی تے رکھ رکھاؤ وی میݙے وانگوں۔ اے خوش کلامی، اے خوش لباسی تے رکھ رکھاؤ وی میݙے وانگوں۔ چلو تاں اے تاں منیا جو تیکوں میݙی محبت شعور بخشے۔ مہربانی سائیں۔ ایویں چند شعر، چند شعر۔ لطیف لوگیں دے لب و لہجے تے شعر ڈھالاں یا گھر سنبھالاں۔ لطیف لوگیں دے لب و لہجے تے شعر ڈھالاں یا گھر سنبھالاں۔ میں جڳ دے نتھرے نفیس پیکر ودا ݙکھالاں یا گھر سنبھالاں۔ توں چار سینگیں دے وچ میݙا ہتھ پکڑ تے اتلا نہ مسک پئی کر۔ توں چار سینگیں دے وچ میݙا ہتھ پکڑ تے اتلا نہ مسک پئی کر۔ میں چار چوݙیں دے وچ تماشا کھڑا ݙکھالاں یا گھر سنبھالاں۔ میں تیݙے کیتے وی سوٹ گھنݨے تے گھر دیاں وی کجھ ضرورتاں ہن۔ میں تیݙے کیتے وی سوٹ گھنݨے تے گھر دیاں وی کجھ ضرورتاں ہن۔ قہر دی دھپ وچ کھڑا سچینداں جو پیت پالاں یا گھر سنبھالاں۔ او تیکوں پتہ نئیں جو تیں جہیں لوگ میں جہیں کوں فریب ݙیندن۔ تیکوں پتہ نئیں جو تیں جہیں لوگ میں جہیں کوں فریب ݙیندن۔ میں تیں جہیں دا یقین کر تے حیات ڳالاں یا گھر سنبھالاں۔ او لہو لہو ہے زمین ساری، خدا دا گھر وی امان وچ نئیں۔ لہو لہو ہے زمین ساری، خدا دا گھر وی امان وچ نئیں۔ میں ایجھے نازک مقام تے وی خدا دو بھالاں یا گھر سنبھالاں۔ بہت شکریہ۔ لہو لہو ہے زمین ساری، خدا دا گھر وی امان وچ نئیں۔ میں ایجھے نازک مقام تے وی خدا دو بھالاں یا گھر سنبھالاں۔ تیݙی محبت وی معتبر ہے، مگر میݙے ٻئے وی مسئلے ہن۔ تیݙی محبت وی معتبر ہے، مگر میݙے ٻئے وی مسئلے ہن۔ میں رزق روٹی دی کشمکش وچ تیکوں سنبھالاں یا گھر سنبھالاں۔ بہت شکریہ۔